السلام علیکم۔ اللہ شمارا سلامت کنت، ہر کجا کہ ہستیں، انسان باتیں، مسلمان باتیں، بلوچ باتیں، ہر کجا ہیں سلامت باتیں، وش و گل و شادان باتیں، گم و سکی پریشانی مگنداتیں، بس وش بباتیں، دومی ءَ را پریشان مکناتیں و دومی ءِ نینگ ءَ پریشانی شمارا مرسات۔ و منی گوں یک کسانیں واقعہ یے بوتہ۔ واقعہ کسان نہ، مزن انت۔ اگر یک مردمے، اگر یکے گوں شریداری بکن، اگر پسے بیت، آرا لازم گروداہ کن۔ آئی ہما کہ شریدار را جست کن کہ ایشی نیم تئی نیم منی۔ اگر یکے 5 و 10 لکھ وقتے تا یکے گوں شریداری بکنت، آئی گوں گڑا چہ طریقہ ءَ سلوک بہ بیتیں؟ گوں من ہمے پیما سلوک بوتا، گوں من ہمے پیما منی وتیاں کرتا، درآمد نہ ایں۔ منی سیال و وارث انت، سیالی ءَ ناکو زہک انت۔ من وتی ملک، وتی زمین، ڈگار، تیاریں چاہ و ہما بور تیار بوتہ۔ منی وتی جند ءِ سیالی ءَ منا ٹیلیفون کرتہ کہ من کمزور اوں، وامدار اوں، منا براساں منی ءَ یلہ داتہ، منا وتی زمیناں بدئے، من آبادہ کنی۔ ہشت کیپہ۔ یک حصہ یے ترا دئیں، درستیں خرچہ من وت کنی، یک حصہ یے من ترا دئیں، آ دگہ را من وت کنی۔ منا خدائی نام ءَ زمیناں بدئے۔ بلے من کمزور اوں، من وامدار اوں، منا یک مددے لوٹی، مدد ہمیش انت کہ منا 2 لکھ روپی زر پہ وام بدئے، ہما کہ سولر و شمسی و مشین ءَ ہماواں منا بگر بدئے۔ من گوشتہ کہ تہ کہ منی ملکاں کنہ، منی براس ئے، بلے من ترا اے چیزاں دئیں، بلے من اشتہ چہ یک کاگزے، یک رسیدے، یک نمشتانکے لوٹیں کہ شری و گندگی ہستیں، بلکیں منی زمین ءِ تیوکا شریداری ایوکا منی نہ، منی براس و گوہارانی ہم حق ادا مان انت۔ بلے اے زراں کہ من ترا دئیں، اے زر ایوکا منی بڈ ءِ مزوری انت۔ آئی چون کرتت؟ 3 سال ءَ من و آئی بندوبست کرت۔ 3 سال ءَ تاں آرا ملک یلہ دیگی نہ، 3 سال ءَ منا چہ چی ملک پلگی نہ۔ آئی 10 ماہ ہلاس نہ بوت، آئی آہت، نہ کہ منا حال دات، نہ منا جست کرت، نہ کہ اودا منی دگہ مردمے را جست کو۔ چو دز ءِ پیما آہت، منی ہما مشین ءَ را پروشت اور زرت شت۔ ظاہر شما ادا پچاریں گندگ ءَ کئے۔ منی ہما کہ شمسی و سولر کہ گتتاں، آوانا ہم پچ کرت و ٹریکٹر ءَ لڈ ءَ بو۔ ہما ڈگار ءِ سرا یک ساہگے کہ بستت، ہما ساہگ ءَ را ہم ڈیرینت برت۔ منی ملکت ءِ دار و ہرچی کہ ہستتاں، آوانا ہم لوڈ کو بو۔ ملک ءِ تہا پسل، پیماز ہم بوتہ، گلہ بوتہ، دان، آوانا ہم بگر حساب و بگر جستا، نہ کہ حسابے نہ کتابے، وتی حساب ءِ تہا زرتہ و ہمے پیما بے حسابا برتہ۔ ملک ءِ تہا گوار و کڑب و پسل ہم بوتہ۔ آوانا تنی وقت ءِ تہا ہما برگ و چارینگ ءِ اندازہ نہ اتگاں۔ آئی ساری ءَ چارتہ تاں چو دز ءِ پیما کہ وت ایشاناں لڈتہ و زرتہ شتہ و منی ہما ملک ءَ را ہمودا گتہ، وترا پس و اشتر گوک نہ بوتہ، دگراناں گوشتہ کہ بیا ایشرا وتی اشتر گوکاں ایشی تہا ببندیں، اے کاوہ، اے کڑبہ ءِ پسل ءَ بچاریں۔ آ ہشتر ہمیشی تہا ظاہریں شوہازوکاں بند، دراج بنداں۔ اگر وقتے تہ یک انسانے یکیا گوں ایک نیکی ءِ جواب ءَ اے پکن، چشیں مردم ءَ را مردم گجان درجہ و گجان نام ءَ بداں۔ اگر مسلمانے گوں مسلمانے گوں اے پیم پکن، یک بلوچے گوں بلوچے ءَ گوں اے پیم پکن، یک براسے سیالے وارثے اے پیم پکن، گڑا آ مردم کجا نام ءَ توار جنگ بی؟ حالاں تبلیغی کرتا، اجتماعاں شتا، کافرے نہ مسلمانے، بلے کافر ہم چشیں کارا نہ کن کہ آئی گوما کرتا۔ ایوکا گوں من نہ، منا وتی چیزانی برگ ءَ درد نہ۔ اگہ منا نقصانی کرتا، منی نقصان پورا کنوک خدا ایں۔ بلے من اے توار بندا، اے ویڈیو ءَ من بنائینگا ہمے چیزا کہ دگہ چشیں گریبیا گوں اے ڈول ظلم و ظالمی مہ بیتیں۔ اما ملک ءِ اصول انت، حق منی بوت، دومی مردما ات، آئی سرا دستا را تامان جت، لٹ منا جت، دومی مردما ات، وقتے تا نقصان کو، گڑا ہر کبھی بچائے درمیان ءَ ما مردم ہما میر و معتبر علاقہ ءِ آوانی ہما رواز چیں گوشن کایاں ما براسی فیصلہ کناں۔ آ ٹیما کہ آرا نقصان کنگا ایں، ہچ نہ گوشاں۔ آ ہما مردم کہ نقصان کنگا ایں، یکی مالا برگا ایں، یکی مال تا زور وتی حصہ مان کنگا ایں، آرا جنگ و نقصان کنگا ایں، ہچ نہ گوشاں۔ نوکی وقتے تا یہ مردم ءَ گو کہ گوں من ناانصافی بوتا، اگہ جاگہ ءَ شتاں، گڑا گوشن بیا براسی فیصلہ کناں۔ براسی فیصلہ چونیں؟ ہما مردم ءَ کہ لٹ وارتا، گوشی آ ترا دوبارہ نہ جن۔ نوں کہ آرا کہ یک پڑے جتگی دوبارہ باریں جن یا نہ جن۔ اگر ہما مردم ءَ یکی مال ءَ را وارت و نقصان کو، آئی زمین تا حصہ لوٹی، درمیان ءَ مردم ہما میر و معتبر چے گوشن، شما براسی فیصلہ کنیں، نیم آ تا بزور، نیم آ بزوری، شما براس ببیں۔ اے گپا نہ گوشی کہ براس گوں براس ءَ اے ڈول کن، یک مسلمانے گوں مسلمانے اے پیم کن کہ دگرا اے ڈول نقصان پکن۔ حق ہر کس زان کہ ہما حقداریں، دومی ناحق ءَ گمائے گوں کیس و گمائے گوں گر و چیل کن۔ آرا اے گپ ءَ میاری کس نہ کن کہ تا پرچا گمائے گوں ناانصافی کنے، تا غلط ئے، تا ظالم، تا ظلم کنگا ئے، اے پیم مکن۔ بلے اے گپ نیستیں۔ پرچا کہ امئے علاقہ یک اصولے استیں کہ دزارا دز نہ گوشاں، شرکار ءَ را شرکار نہ گوشاں۔ او ہرچ گپے استیں، ہما پیم ءَ گوشن کہ بلے۔ او نقصان ہر کسر کہ بوتا، آئی نقصان ایں، پائدگ ہر کسر بوتا، ہمائی پائدگ ایں۔ او درمیان ءَ مردم ہمے پیما، اگر یک مردمے 4-5 سال ءَ ناراض بوت، گڑا ہما روچا کہ راضی بوت، وش بوتاں، گڑا کاینت یک نیک مردے اوشتیت، لگی واعظ و تقریرا کہ شما ساریا ناراض بوتگیں، زہر بوتگیں، مروچی شما وشیں۔ اچی وقتا چی بعد شما وش بوتگ انت، امرا باز وشی بی، اللہ شما چہ راضی بوتا۔ و باز وشیں وشیں گپ مردم را گوش دارینی۔ بلے اے گپا نہ گوشی کہ شما 4-5 سال، 10 سال، 20 سال شما ناراض بوتگیں، شما بلاہیں گناہ کرتا، اما ہمے علاقہ تا ساڑی بوتگاں، ما کوشش نہ کرتا کہ شمارا وش کناں۔ وش کنگ نیست، ناراض کنوک ہست۔ کار شر کنوک نیست، خراب کنوک ہست۔ منی ملک ءِ شمسی، منی ملک ءِ مشین، منی ملک ءِ ہما چاہ درا نقصان کرتا، ہما جاگہ، ہما فصل دگرانی اشتر گوک تہایاں۔ بلے یک مردمے مروچیاں روچ 10 و 12 روچ بوتا، 15 روچ بوتا، بلکیں کسا یکیا منا نگوشتہ کہ اے مردما ظلم کرتا و آرا کسا نگوشتہ کہ تا شر کرتا یا خراب کرتا۔ ہمے پیم گوشتہ کہ مارکس ءَ را گوشتہ کہ شما براس بہ۔ اگر چشیں کار تا براسی بی، یک مسلمانے مسلمان را نقصان بکن، و پدا ہمے گپا آ درمیان مردم بگوشن کہ بیا شمارا براس کناں۔ منی 7-8 لکھ روپی زر نقصان بوتا، منی ہما زمین و جاگہ نقصان، منی فصل نقصان ہے۔ یہ مردم سرکاری ملازم ہے، جنگلات تا نوکری است، تبلیغ کن و جمعیت العلماء اسلام یک ووٹرے، یک کارکنے، بلے ہما ملا و عالم بایدیں چوشیں مردمارا بگوشن کہ شما یہ کار کرتا، اللہ را ناراض کرتا۔ اللہ شمارا سلامت کن، سلامت باتیں۔ حقیقت ہمیش ایں، یہ گپانی تا دروگ و غلطی نیستیں۔ اگر شمارا شکی استیں، ہما جاگہ ما شمارا بریں پچار انت، ظاہر انت، و ہمے تامورانی تا، ہمے پوٹوانی تا شمارا و گندگا کئے۔ اللہ شمارا سلامت کن۔